السلام عليكم، اهلا وسهلا بكم، مرحبا بكم معنا. ويوم جمعه مبارك بالصحه والسلامه والتيسير. وهذا النهار غادي يكون عندنا حفل هام، ولكن انا ما يمكنليش نقول لكم شنو هو هذا الحفل الهام. غنخليو الاخت لاله زهور المرابط الشاف كويزينير ديال هذا قصر النجوم هذا اللي غادي تعطينا هي شنو غادي يكون. مرحبا بلاله زهور. مرحبا بك فاطمه اختي، شكرا لاباس. مرحبا بك عندنا. الله يبارك فيك. نهار كبير هذا كيتحنا الشرف انت تجي عندي هذا بارك الله فيك. يعني ماشي اول مره غتجي عندي، يعني اي مره كاي حفل كيكون كنعيط لك كتحضري معايا لانك معروفه بالطبخ المغربي. شكرا. والدجاج ديالك يعني ما كاينش اللي ما تيعرفش الدجاج ديالك. محبوبه الطبخ كل يوم يعني كنعيط للمحبوبه الطبخ تجي لعندي تعطيني يد المساعده، لان معروفه بالطبخ المغربي ومعروفه بالدجاج ديالها. واليوم ان شاء الله غتحضر معايا. غادي عندنا واحد العرض ديال لوحات غادي نديروه اليوم ديال مسيو باولو دوتشي المعروف بالسفير سابقا ديال ايطاليا. ومن بعد هذا يعني السفير السابق ايطالي في المغرب. واليوم غادي يعرضوا اللوحات ان شاء الله. ومن بعد هذا عرض اللوحات اللي غادي تدخل معايا غتشوفوا غادي نديروا واحد العشاء هام، يعني عشاء ولكن خصيصا بالطبخ المغربي. الطبخ المغربي ولا انترناسيونال. مرحبا. الان كنتواجدوا في المقر قصر النجوم اللي هو فين غنديروا الطبخ ديالنا وفين كيجيونا الضيوف. مرحبا بكم معنا. مرحبا بكم معنا. قدمنا جو بريزونت مسيو Ciccione. Ouais, Je suis le collaborateur de la Fondation Educci. Je suis le photographe et je suis le curateur aussi pour en fait, l'exposition. En particulier, cette exposition, c'est tout sur le verre et en fait, ça reprend beaucoup l'esprit de la peintre. C'est déjà en 2004 que la Fondation Ducci, qui a son siège à Rome, a décidé d'ouvrir un autre siège dans le côté sud de la Méditerranée. Et on a choisi le Maroc, parce que le Maroc était le pays dans quelques mesures plus proche à l'Europe. Et on a décidé de choisir Fès comme siège, comme ville, en tant que Fès est la capitale spirituelle et la capitale culturelle du royaume. On a, après 5 ans de travaux, on a inauguré ici en 2010, octobre 2010, sous le patronage de Sa Majesté. Et avec un grand événement, on a eu des gens qui sont venus de toutes parties du monde, pratiquement d'Europe, d'Amérique, d'Australie même. Et depuis alors, on a eu il y avait beaucoup de personnalités, des autorités locales bien sûr. Et depuis alors, la Fondation a eu des manifestations culturelles très importantes, notamment l'Incontri Fès, qui se tient dans l'anniversaire de l'inauguration, dans le mois d'octobre généralement, et la Médina Florissante, qui se tient généralement dans le mois de mai ou juin. Et disons qu'on a eu toujours un grand succès, et on a eu l'appui des autorités locales, des ministres de la Culture qui sont succédés, et c'était vraiment très satisfaisant. Et on a eu même des artistes italiens qui sont venus ici pour un séjour de travail, et après on a exposé. En 2014, on a décidé d'ouvrir une galerie à côté, une galerie d'art contemporaine, qui est en effet la seule véritable galerie d'art contemporain qu'il y a dans la ville de Fès, et on fait des expositions d'artistes soit européens, soit marocains. عليكم. كان مرحبا بك فاطمه. عندي هذا النهار كنقدم شلايض مغربيه كبار،
ومن بعدها غادي تقدم لينا فاطمه اللي معروفه بالدجاج، غادي تقدم لينا الدجاج بالدغميره وغترافقوا بالخضر ان شاء الله. يعني طريقه جديده هذه، لان كاينين الناس هيئه دبلوماسيه اللي ما كيبغيوش يدخلوا ديريكت في ديك التغميره ولا ديك الزيت وهذا، غنرافقوا لهم ان شاء الله بالخضره. هو غادي يكون الطبخ طياب مغربي، طاجين مغربي، دجاج مقلي على حقه وطريقه محمر، ولكن غادي نرافقوا معاه الخضر هذا النهار ان شاء الله. وشكرا لاله زهور على الاستضافه. مرحبا وان شاء الله دابا انت غديري لنا شلاضه كبيره. انا غنتكلم بالشلاضه ان شاء الله كبيره، وغادي تكون عاوتاني مقبلات ديال كما كنقولوا باللهجه المغربيه تكتوكه وزعلوكه اللي غادي تدخل فيها البنجان والفلفله خضراء والفلفله ملونه ان شاء الله، حتى هما غادي يكونوا داخلين معنا. هذوك غادي يكونوا مقبلات ياك لاله زهور. وعاد شلاضه اخرى كبيره بالاختصاص هذيك ديالك انت غادي تكلفي بها ان شاء الله. وخليكم معنا. ريتي ديال لا سالاد، عندنا لو شو روج، البطاطا يعني مشرمله، لي شاركوتري، البيتراف، لي Sì. Aspetta.